السلام علیکم و رحمت الله و برکاته. شکر پروردگار کریم و منان که باز امروز ما را به دیدار هم رسانید. با تمنای اینکه همگان تن صحت و سلامت هستید، برنامه تحلیلی خبری پیام نیوز را آغاز میکنیم. اینک دقت کنید نامگوی موضوعهایی که درباره‌شان امروز خواهیم گفت. چوجه کوکو بچه حسن اسدالله زاده به غصب ریدری شروع کرده است. گزارش وزارت تندرستی پنهانکاری های مقامات را آشکار کرد. خزینه بین المللی اسعار از 1 می مراتوری قرض‌ستانی کشورهای کم بضاعت از جمله تاجیکستان را مورد عمل قرار می دهد. روسیه شهروندانش را از چند کشور از جمله از تاجیکستان برمیگرداند. ازبکستان و قرقیزستان شهروندانشان را از روسیه برگردانیدند. تاجیکستان کی برمیگرداند؟ شورش مهاجران تاجیک در کنار یکاترینبورگ با طلب بازگشت به تاجیکستان. چوجه های کوکوهای تاجیکستان بزرگ شده و به پرتافتن چوجه های دیگر از لانه شروع کردند. محی‌الدین حسن زاده پسر حسن اسدالله زاده و معاون رئیس اولین بانک اسلامی تاجیکستان توحید بانک رخش تاکسی را غصب می کند. میدانید برای چی کوکو گفتیم؟ اگر کسی مرغ کوکو را شناسد، کوکو مرغ است که هرگز برای خود لانه نمی سازد و چوجه هایش را پرستاری نمی کند. جای این مرغ در لانه پرنده های دیگر، اساساً پرنده های کوچکتر از خودش تخم می گذارد و آن پرنده تا برآمدن چوجه تخم این مفتخور را در قطار تخم های خودش می خواباند. بعد چند روز از تخم برآمدن، چوجه کوکو چوجه های پرنده بیچاره را از لانه می پرتاید و آن پرنده چوجه بیگانه را تا پریده رفتنش پرستاری می کند. معروفترین و تجربه دارترین غاصب تاجیکستان حسن اسدالله زاده سالهای آخر بعد به صحنه آمدن جیانهایش، فرزندان رئیس جمهور البته، کمی آرام شده است. حالا مثل سالهای قبل هر کارخانه و شرکت پسندش آمد غصب نمی کند. به این کار جیانهایش، فرزندان خواهر بزرگش عزیز ماه مشغولند. اما معلوم می شود این مرغ کوکو در چند لانه تخم گذاشته و حالا چوجه هایش بزرگ شده اند و به پرتافتن چوجه های دیگر شروع کرده اند. محی‌الدین حسن زاده پسر کلانی حسن اسدالله زاده با خواهش امید اسمتوف بنیادگذار خدمت رسانی رخش تاکسی شریک تجاری او شده بود. خدمت رسانی این شرکت با رقم 3333 دسترس است. اصلا در تاجیکستان امکان بیزنس جدی به راه ماندن به شرکت یکی از اعضای خانواده رئیس جمهور غیر امکان است. در چند روز غصب میکنند. برای همین هر تاجر میخواهد یک تجارت را پیاده کند، حتما یکی از نویره و چویره رئیس جمهور و خصوص بچه های رئیس جمهور را به خودش کریشه میگیرد و یک فایز معین را حق او معین میکند. محی‌الدین حسن زاده طبق اطلاع منبع پیام بدون پرداخت کمترین مبلغ سهام رخش تاکسی شده بود، ولی اول 30%، دیرتر 50% درآمد را به خودش اختصاص میداد. ظاهراً 50% هم او را قناعت نساخته است و تصمیم گرفته است بیزنس را کاملا غصب کند. محی‌الدین نه تنها خود بیزنس که کیها شناخته شده است، بلکه ماشین ها را هم غصب می کند. طبق قاعده ماشین های این شرکت باید هر 3 روز به مرکز دیسپچری که بنایش به محی‌الدین حسن زاده یا پدرش تعلق دارد رفته اجازت نامه‌شان را نو می کنند. بعد آنکه محی‌الدین تصمیم می گیرد تا غصب کند،
هر ماشین به مرکز دیسپچری وارد می شود، رقم 3333 و رمز رخش تاکسی از آن کنده گرفته شده، به جایش رقمی 1111 و رمزی یک تاکسی چسبانیده می شود. همین طور چوجه حسن لانه امید اسمتوف را پر غصب کرده، بیزنسی راه افتاده او را مال خودش کرده است. اکنون جای رخش تاکسی به مشتریان آن یک تاکسی خدمت می کند که فایدهش به کیسه پسر حسن می رود. اصلا غصب ریدری در نسل نو خانواده امام علی رحمان خاص تنها محی الدین حسن زاده نیست. نبیره های بزرگ شده امام علی رحمان نیز به این کار شروع کرده اند و ما به زودی به افشای این حالت ها خواهیم پرداخت. خودی حسن اسدالله زاده از زمان وارد بیزنس شدنش صدها شرکت صاحبکاران و دولتی را غصب کرده است. بزرگترین غصب ریدری او که البته با همکاری یزنه‌اش انجام یافته است، غصب بزرگترین کارخانه تاجیکستان شرکت آلومینی تالکا است که ما قبلا درباره‌اش در یکی از برنامه‌ها گفته بودیم و هم در این باره چندین تحقیقات ما در پایگاه پیام به نشر رسیدند. تماشابینان عزیز، کفایه است که به پایگاه پیام نت وارد شده در جستار نام حسن اسدالله زاده را نویسید. دیروز دفتر مطبوعاتی وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری یک گزارش را رسانه‌ای کرد که گوینده حالت امروزه کشور است. به نظر می رسد وزارت تندرستی می‌خواست با نشر این گزارش نول خود را پاک کند، اما ناخودآگاه چند سیره را فاش کرده است. اهمیت دهید. بنا به گزارش وزارت تندرستی در مرکز طبی به نام کریم احمدوف، بیمارستان یکم سویتسکی شهر دوشنبه 319 نفر با گمان بیماری التهاب شش بستری شدند که نیمه از آنها کارمندان طب بودند، یعنی طبیبان. در بیمارخانه یکم سویتسکی از التهاب شش 11 کس وفات کرده، عین حال 8 نفر در شعبه احیا در حالت وزنین قرار دارند. این معلومات را به وزارت خورشید رستمزاده سرور این بیمارخانه داده است. خورشید رستمزاده گفته است دیروز 107 کس پس از طبابت پر به حیات روزمره و آسایشته خود برگشتند و با 30 نفر دیگر به رخصتیابی آمادگی میگیرند. باعث تأسف است که در این گیرودار 11 کس تلف یافته و عین حال 8 نفر بیماران در شعبه احیا قرار دارند. تماشابینان گرامی، طبق معلومات رسانه‌ای شده دوام 2 شبانه روز هفته گذشته در این درمانگاه طور از پلیس می نویسد از التهاب شش 7 نفر وفات کردند. از بیگاه 21 اپریل تا روز چهارشنبه 22 اپریل در این بیمارخانه یک بار 4 کس فوتیدند. سنه 23 اپریل باشد در مرکز طبی رقم 1 شهر دوشنبه با 3 نفر از التهاب شش درگذشتند. 24 اپریل طبیب فیزیوتراپیست 57 ساله فتاح صالحیف در همین بیمارخانه فوتید. باز 3 شخصی فوتیده دیگر کیهایند تا به حال نامعلوم است. یادتان باشد همگی 1 هفته پیش شماره در این بیمارخانه بستری شدگان را همگی 114 نفر می گفتند. الکی در دوام همین هفته الکی از 300 نفر گذشته است. اکنون خودتان قضاوت کنید. بعضی آبصاف کنک ها ما را متهم به آن کردند که ما با نشر خبرهای واقعی مردم را به تهلکه انداخته ایستادیم. اما این آبصاف کنک ها نمی اندیشند که اگر مردم را از پیامد دهشتبار پهنشوی این بیماری آگاه نکنی، بی‌پروایی مردم می تواند باعث آن شود که بیشتر از بودش ویروس پهن شود. این حکومت ما
به آن حد نیست که از عهده مراقبت انبوه مبتلایان برآید. کرونا ویروس در سرتاسر کشور پهن شده رفته ایستاده است. تا حال اقلاً ساحه تندرستی کشور صرفم نرفته است که این چیپی نیومونیا یا التهاب شش بوده است که در یک بیمارخانه در 2 روز 8 نفر را و در یک هفته 11 نفر را بکشد. به گفته پیرفیلیو، نماینده سازمان جهانی تندرستی در تاجیکستان، بعد بسته شدن راهها و توقف خیط‌سیرها از تاجیکستان به کشورهای اروپایی بردن تست‌ها و سنجش آنها ناممکن شده است. بنابر حالا تصدیق نبودن کرونا ویروس در تاجیکستان مشکل است. در همین حال مقامداران ما وجود کرونا ویروس را رد می‌کنند. میگویند نفرانی که در بیمارخانه یکم سویتسکی بستری شده‌اند و فوت دیده‌اند گرفتار بیماری التهاب شش یا پنیومونی هستند. اما این چی پنیومونی یا التهاب شش بوده است که یک باره از 309 نفره که بستری هستند نیمه از آنها طبیبان بوده اند. نیمه از آنها طبق گزارش و اقرار خود وزارت تندرستی طبیبان بوده اند. معلوم می شود این طبیبان بیچاره ظلماً در حالتهای طبابت دیگران گرفتار این بیماری کشنده و گذرنده شده اند. همین حالتی که نیمه از بیماران کرانتین شده طبیبان باشند حتی در چین و ایتالیا یا ایران نبود. شما تماشابینان یک رسانه ها را پیگیری کنید. در دلخواه کشورهایی که حالا کرونا ویروس در اوج پهن شدن است و روز چند نفر میمیرند، مگر در یک بیمارخانه نیمه از بیماران طبیبان بودند؟ نه، چنین حالت را نمیابید مگرم فقط در تاجیکستان. چون کار از کار گذشته است. این واهمه نه، این آگاه کردن است. هموطنان عزیز، خودتان را احتیاط کنید. به هر گونه سفسطه های کرونا ویروس نیست، گلوی شمال خورده است، سرفه شده است، التهاب شش شده است. این حکومتداران باور نکنید. اینها در غم جان شما نیستند. اینها در غم آنند که اگر امروز واقعیت را تصدیق کنند حالشان نهایت بد می شود. اینها از نابودی ملت نه، از نابودی کرسی نرمشان می ترسند. حالان که اگر کار تا آنجایی که تخمین زده می شود درست باشد رفته رسیده باشد، به اینها نه پولشان کمک می کند و نه کرسی و منصبشان، حتی جای گریز ندارند. ببینید، رحمت الله زایروف رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان در این مسئله چه گفت؟ زایروف در صفحه فیسبوکش نوشت که کرونا ویروس کی هاست به تاجیکستان آمده است و حالا کشور مرحله سوم سرایت آبی خود را پس سر می کند. رحمت الله زایروف گفت اعتراف کردن نشدن موجودیت کرونا ویروس این حمایت دختران به موقعگیری رئیس جمهور امامعلی رحمان بستگی دارد و مناسبت غیر کسبی و شبکوری می باشد. رحمت الله زایروف پیشنهاد کرد که به زودترین فرصت کرانتین سرتاسری اعلان و برای پیشگیری پهنشوی کرونا ویروس همه امکانیت و مبلغها سفربر کرده شوند. باید به اندیشه ما پیشنهاد این سیاستمدار تاجیک مورد آموزش و عمل قرار بگیرد. اکنون چند خبر و رویدادهای دیگر را در گزارش همکارم صفیه واحدова بشنوید. در حاشیه پاندمیای کرونا ویروس، مоратория به خدمترسانی قرض‌های یک قطار کشورها نزد خزینه بین المللی اسعار از 1 مای مورد عمل قرار می‌گیرد. مدیر اجرایی خزینه بین المللی اسعار کریستالینا گیورگیوا به روزنامه‌نگاران اطلاع داده است که مораторیاها به سازشنامه‌های قرضی رسمی دوجانبه مورد تهیه قرار داشته از 1 مای عمل خواهد کرد. کریستالینا گیورگیوا در این باره ضمن بریفینگ آنلاینی شورای اتلانتیکی اظهار داشته است. قبلا خزینه بین المللی اسعار دایر به تصدیق تعجیلاً سبکسازی سرباری قرض 25 کشور کم بیزاعت و آسیب پذیری عضو خزینه
از جمله تاجیکستان خبر داده بود. ذکر گردیده بود که در این قرار پیشنهاد گرانت‌ها به کشورهای از همه کم بضاعت و بیشتر آسیب‌پذیری عضو خزینه بین‌المللی اسعار برای پوشانیدن عهده‌داری‌های قرضی آنها در نزد خزینه پیش بینی شده، مبلغ عمومی آن نزدیک 500 میلیون دلار را تشکیل می‌دهد. سبکسازی سرباری پرداخت قرض به جز تاجیکستان به کشورهای کم بضاعت افغانستان، بنین، بورکینافاسو، گاییتی، گامبیا، گوینه بیساو، جزیره‌های کومور، یمن، جمهوری دموکراتیک کنگو، لیبریا، ماداگاسکار، مالاوی، مالی، موزامبیک، نپال، نیگر، رواندا، سانتومه و پرینسیپی، جزیره‌های سولومون، سیرالئونه، توگو، جمهوری آفریقای مرکزی و چاد پیشنهاد گردیده بود. قابل ذکر است که بقیه قرض تاجیکستان به اولی سال روان اندک بیشتر از 30 میلیون دلار از حساب قرضی از جانب بانک ملی جلب شده را تشکیل می‌دهد. به صورت عموم حجم قرض بیرونی تاجیکستان 2 میلیارد و 888 میلیون و 400 هزار دلار است که به 35.8% مجموع محصولات داخلی جمهوری برابر است. فدراسیای روسیه تصمیم گرفته است با چند پرواز شهروندانش را از چند کشور از جمله تاجیکستان برگرداند. در این باره اگنتی فدرالی نقلیات هوایی روساویاتسیا خبر داده است. طبق اطلاعی که سفارت این کشور در تاجیکستان نشر کرده است، 30 اپریل دو شرکت هواپیمایی روسی از دوشنبه پرواز خواهند کرد. شرکت هواپیمایی سیبیر و نوسیبیرسک و شرکت هواپیمایی اورالسکی آویالینی به سورگوت و یکاترینبورگ پرواز می‌کنند. روز 3 می باشد شرکت اورالسکی آویالینی از دوشنبه به مسکو پرواز می‌کند. در اطلاعیه سفارت روسیه آمده است: خاطررسان می‌کنیم که به پروازها تنها شهروندان فدراسیای روسیه که حجت مخصوص را در سایت گاسوسلوگی پر کردند راه داده می‌شوند. در همین حال معلوم نیست که آیا این هواپیماها در پرواز به تاجیکستان شهروندان تاجیکستان را میگیرند یا نه. گفتنی است دیروز 27 اپریل مهاجرانی که در بازداشتگاه مخصوص در شهر کالسو و کنار یکاترینبورگ درماندند با طلب هرچه زودتر به وطن فرستادنشان و دسترسی آزادانه به تلفن و گجت‌ها به خود آسیب رسانده دست به بی‌ترتیبی زدند. طور سامانه اخبار خبر داد برای فرو نشاندن بی‌ترتیبی‌ها نیروهای ویژه پلیس را به جای حادثه فرستادند. بی‌ترتیبی‌ها را در بازداشتگاه الکی فرو نشاندند و به 3 مهاجر در همان بازداشتگاه یاری طبی رسانده یکی دیگر را به بیمارخانه بردند. омбудсмени вилояти свердловск татьяна мерзлякова гуфтааст сабаби асосии даст ба чунин эътироз задани муҳоҷирони боздоштшуда аз интизори зиёд дилгиру бетоқат шудани онҳост. мерзлякова гуфтааст дар ин боздоштгоҳ 130 муҳоҷир нигоҳ дошта мешаванд ки 100 нафараш аз тоҷикистон буданд ва асосан тоҷикҳо эътироз карданд. омбудсмен татьяна мерзлякова афзудааст ки тоҷикони дар боздоштгоҳ буда хеле норозианд ва чунин эҳсос мекунанд ки ҳаққашон поймол шудааст. як ҳавопаймо бо ихроҷшудаҳо ба ӯзбекистон парвоз кард. мо дар он 152 нафар муҳоҷирони ӯзбекро фиристодем. як ҳавопаймои дигар муҳоҷирони қирғизро ба қирғизистон бурд, вале ҳеҷ не ки ҳавопаймо аз тоҷикистон биёяд. муҳоҷирони тоҷик аз интизори зиёд дар боздоштгоҳ хаста шуданд. чанде пеш татьяна маскалкова омбудсмени кулли федератсияи русия низ шикоят карда буд ки дар пайи чораҳои зиддии коронавирус аз ҷумла баста шудани марзҳо ва қатъи парвозҳо садҳо шаҳрванди тоҷикистон дар боздоштгоҳҳои русия дармондаанд. дар ҳоле ки мақомоти ӯзбекистону қирғизистон шаҳрвандони худро аз боздоштгоҳҳои русия ҷамъ карда ба ватан бурданд, мақомоти тоҷикистон аз баргардондани шаҳрвандони худ канораҷӯӣ мекунанд. оҷонси мубориза бо фасод дар тоҷикистон аз боздошти як корманди андоз дар ноҳияи зафаробод хабар медиҳад ки дар гирифтани пора муттаҳам мешавад. бино ба иттилои дафтари матбуотии ин ниҳод, мирзобек муродов дар вазифаи мутахассиси пешбарии нозироти андоз дар ноҳияи зафарободи вилояти суғд кор карда истода даст ба ҷиноят задааст. манбаъ мегӯяд номбурда санаи 22 феврали соли ҷорӣ аз роҳбари хоҷагии деҳқонии А шаҳрванд Б барои ба манфиати хоҷагии мазкур ҳал намудани санҷиши андоз маблағи 21 000 сомонӣ талаб намуд.
худи ҳамон рӯз дар натиҷаи гузаронидани чорабиниҳои оперативии тафтишотӣ Муродов Мирзобек баъди аз шаҳрванди Б гирифтани маблағи 21 000 сомонӣ дар ҷойи ҳодиса дастгир карда шуда, маблағи мазкур аз ӯ ҳамчун далели шайъӣ ёфта гирифта шуд, афзудааст манбаъ. оҷонсӣ гуфтааст, нисбати Муродов Мирзобек бо моддаи 247 қисми 2 бандҳои ВГ Кодекси ҷиноятии ҷумҳурии Тоҷикистон парвандаи ҷиноятӣ оғоз карда шуда, тафтиши пешакии он идома дорад. ин дуввумин ҳолати боздошти кормандони андоз давоми 1 моҳи ахир мебошад. қаблан оҷонсии мубориза бо фасод 2 корманди андоз дар Хатлонро бо иттиҳоми қаллобӣ боздошт кард, ки аз як соҳибкори маҳаллӣ 10 000 сомонӣ талаб карданд. ба иттилои оҷонсӣ, боздоштшудаҳо Расулов Акбаралӣ, муовини сардори шуъбаи нозироти андоз дар шаҳри Бохтар кор карда истода, бо мутахассиси ҳамин нозирот Ҳотамов Тоҷиддин аз рӯи маслиҳати пешакӣ бо мақсади ба даст овардани маблағи муфт аз шаҳрванд Сангов, ки дар шаҳри Бохтар ба фурӯши масолеҳи сохтмонӣ машғул буд, бо роҳи фиреб маблағи 10 000 сомонӣ талаб намуданд, ки дар натиҷа боздошт гаштанд. вазъи саломатии рӯзноманигори тоҷик Далер Шарипов дар боздоштгоҳи тафтишотӣ бад шудааст. волидайнаш аз мақомоти дахлдор хоҳиш доранд, ки фарзандашонро барои муолиҷа ба беморхона интиқол бидиҳанд. дар ин бора хабаргузории Азия Плюс бо нақл аз гуфти падари Далер хабар дода менависад, ки Абдуманон Шарипов падари Далер Шарипов гуфтааст, дирӯз бо писарам дидорбинӣ доштем. ӯ аз хуруҷи бемориаш шикоят кард. мо бо хоҳиши Далер ба мақомоти дахлдор мактуб менависем, ки ӯ ба табобат эҳтиёҷ дорад. ақаллан 1 моҳ ӯ бояд зери назорати табибон дар беморхона бошад ва муолиҷа шавад. бемории қалбаш хуруҷ кардааст. Далер гуфт, ки чанд рӯз боз нафасаш мегирад ва дилаш дард мекунад. ҳар маротибе чунин ҳолатҳо дар ӯ пайдо мешуд, дар беморхона табобат мегирифт. мо ҳоло бо мактуб ба сардори сарраёсати иҷрои ҷазои ҷиноятии Вазорати Адлияи Тоҷикистон муроҷиат мекунем. ҳафтаи гузашта бо пешниҳоди мактуби дигар ба Вазорати Адлия дар бораи бемории Далер маълумот дода, хоҳиш кардем, ки ӯ дар ҳабси хонагӣ нигоҳ дошта шавад. падари Далер Шарипов афзудааст, ки аҳли оилаи онҳо омодаанд баъд аз интиқоли Далер ба беморхона тамоми хароҷоти табобати ӯро ба ӯҳдаи худ бигиранд. гуфтанист, суди ноҳияи Шоҳмансури шаҳри Душанбе 16 апрел Далер Шарифовро ба муддати 1 соли зиндони низомаш умумӣ маҳкум кард. тамошобинони гиромӣ, инҷо ниҳояти барномаи имрӯзии мост. барномаҳои дигари моро дар шабакаҳои иҷтимоӣ ва пойгоҳи payom.net пайгирӣ кунед. ҳар хабару рӯйдодеро шоҳид шудед, лутфан ба рақами 49 15 16 46 15 947 тавассути паёмрасонҳои WhatsApp, Viber, Imo ё Telegram фиристед. лутфан муштарӣ шудан ба канали ютубии мо ва навиштани назари худ дар бораи наворро фаромӯш накунед. пахши тугмаи маъқулшудро низ лутфан дариғ надоред. ва ҳамчунин пахши тугмаи зангула ба шумо имкон медиҳад, ки баробари нашри наворҳои мо дар ютуб шумо дарҳол бохабар шавед. дар паноҳи аллоҳ бимонед. хайр то рӯзи дигар. در فضای سیاست صدای جدید. رادیوی پیام. علم، فرهنگ، نوید. رادیوی پیام. مشورت، بحث، گفت و شنید. در تمام دنیا روی رسانه اینترنتی رادیو پیام نقطه نت.